کان سن جون درگاهون سن جي ماڻهن جي لاء هڪڙي روحاني ڳانڍاپي ۽ سڪون جو سبب رهيون آهن. اتر جون هوائون لڳندي ئي سنڌ ۾ هڪ ته پرڏيهي پکين جي آمد شروع ٿي ويندي آهي ۽ ٻيو ته سنڌ جي اڪثر درگاهن تي ميلا لڳڻ شروع ٿي ويندا آهن. سنڌ جا اڪثر غريب ۽ مسڪين ماڻهو ۽ انهن جا ننڍڙا ٻار جيڪي وڏن شهرن جي مهنگي تفريح افورڊ نٿا ڪري سگهن، وڏن شهرن جي وڏن وڏن پارڪن ۽ تفريح گاهن جا خرچ برداشت نٿا ڪري سگهن، انهن لاء پنهنجي ڳوٺ جي آس پاس درگاهن تي لڳندڙ ميلا وڏي ڪنهن تفريح واري عياشي کان گهٽ ته ناهن هوندا. پهلوان حبيب الله حاجاڻو، پهلوان منظور ڀٽي، حاجاڻو وزن کان ٻاهر پيو وڙهي، جيئن ته غلام هادي سگهڙ جون مهربانيون، جبار لغاري جون مهر. مريو، حاجاڻو قابو آهي، ها اچئي ٿو جوڻي جا پٽ، مريو، ادا هاڻي مارائي ڇڏيو، ڀٽي جا ادا مارائي ڇڏيو، هٿ پيو ٻڌي مراد. ميلن ۾ ٻارن جي لاء مختلف سرڪس شو، ڦرڻيون، ريل گاڏيون، جهولا، چينگلا، راند روند ۽ ٻيا تفريح جا موقعا موجود هوندا آهن ۽ وڏن جي لاء راڳ رنگ، ڳائڻ وڄائڻ، موت جا کوهه ۽ ٻيا تفريح جا پروگرام موجود هجن ٿا، جن مان ننڍن ننڍن شهرن توڙي ڳوٺن جا ماڻهو لطف اندوز ٿيندا رهن ٿا. مٺا پاڻي کارا عبدالله شاهه غازي the قدمون را پاڻي مٺا داتا تيرا دربار هي خوشيون ڪا خزانا قدمون ڪو تيري چومني آتا هي دور دور سي زمانا لاهوتي جو الانا ٻهر جا گلاسا انار جو رسا ٻهر جا گلاسا در جگر کي ٿڌو يار هيڏي ڏس هيڏي ڏس ڪيئن ٿو لاهوتي بنائي ڪيئن ٿو پياري قدم وڌايو ٽرائي ڪيو ٻهر جا گلاسا چڙيون ڪي چونچ ۾ ٿا گڇا انگور ڪا پردا هٽا ڪي ديکا تون روزا حضور ڪا قدم وڌايو ٽرائي ڪيو ٻهر جا گلاسا انار جو رسا ٻهر جا گلاسا. ملهه جا ملاکڙا ۽ گهوڙن جي ڊوڙ ميلن جي جان سمجهيا وڃن ٿا. ميلا ڀلن اٺن، ڍڳن ۽ گهوڙن جي خريد و فروخت جو مرڪز پڻ هجن ٿا. سنڌ جا سمورا ميلا نوجوان عاشقن کان ويندي ٻارن، ٻڍن توڙي هر عمر جي ماڻهن جي لاء هڪڙي رومانوي ڪشش جهڙا رهيا آهن. دعا آهي ته سنڌي ماڻهن جا اهي ميلا سدائين ائين محبتن، مرڪن ۽ ٽهڪن سان آباد رهن.